صوبہ بلوچستان شہر کوئٹہ افسوسناک ویلی پیشت کا کوئٹہ ریلوے اسٹیشن ودکش تراک بتا تراکا چے 25 چے گیش مردم بیران و 60 چے گیش ٹپیے ریلوے اسٹیشن کوئٹہ ایس پی آپریشنز محمد بلوچ گشتہ کہ لس محلوق ہوار فوجی ہمیں اسٹیشن نقل و حمل واسطہ کارمرز کنا بیران بتگے مردماں اور ٹپیاں فوجی اور سیولین دوئی ہواراں ٹپیے مردم کوئٹہ سول اسپتال ٹراما سینٹر منتقل کنک بتگاں جبکہ ای ویل پٹوپل بڑھ جاہی زانک بی کلدم تنظیم BLA طرح کے ذمہ واری قبول کتا BLA ربالکار جینت بلوچ وتی بیان گشتہ کہ کوئٹہ ریلوے اسٹیشن پاکستانی فوج یک دستہ سرا فدائی عرش کنک بتا عرش BLA فدائی یونٹ مجید بریگیڈا سر انجام داتا ای مہا سروزیر بلوچستان سرفراز بگٹیا کوئٹہ ریلوے اسٹیشن سرا ترا کے ترندی لفظاں گو ایر جنانا ویل پٹوپل فرمان داتا او گشتہ کے ویل و ناشر کارانی ہدف لس محلوق پوری اگر و زال بولاں ایا ای ہم گشتہ کہ کوئٹہ ناشرکاری خلاف کاروائی بڑھ جاہے زوت ناشرکار گڈی آسردہ سرکنک باں سروزیر بلوچستان صوبہ ہنگامی جاور حال سببا ہنگامی دیوانے لوٹ کوتا زانک بی بلوچستان BLA نیمگا چے 25 و 26 اگست نیامی شب تحصیل بیلیاں ہم FC کیمپا پاکستانی فوج نشانک جوڑ کنک بتگاں جبکہ کراچی ہم اے متحرکاں وائش نیوز کوئٹہ بلوچستان